کنا ایک، کنا لمہ غاک، ہرا صدقہ غاتے نم کرینرے، خن تے تر کننگ تو دافتا اجر ملو نمے۔ کس ڈو اس بے دیر نا کرینے صدقہ، کس کھپ اس ارغ نا صدقہ کرینے، کس طالب علم ءِ پارینے مشکہ بر اللہ ہترینے، دا کلمہ کن کنے یقین ءِ کہ قیامت اللہ مغفرت ءِ نے۔ مولانا دوست محمد قریشی فرمائفک، ای استاد کہ ہناٹ داخلہ ہلنگ کی، داخلہ ملتو۔ ہڑسینگا، اسٹ اس کنے خنا، پائے ہرانگ کاس طالب؟ پائے اما داخلہ ملتنے کنے۔ استاد پارے نی رغفی کار۔ پائے ملکہ ای مزدور اسے اٹی the building اٹی مزدوری کیوہ۔ کنے ارا ارغ ملیک صحب ئنا ارٹ شام ئنا۔ اسٹ تا نا مرے نی ہن مدرسہ ٹی خوانے، دا ارا آتان اسٹ نا اسٹ کنا۔ فیصلہ مس، واپار مس لگا۔ داسہ دا طالب کائک خواننگ۔ مولانا فرمائفک کہ خواننگ آن بسٹہ، دے باسن مسکہ، دا اما ارغ ءِ تینا مٹ ٹی تورینے کنا کسر آ سلوک۔ نن نیمہ مریسہ سی ہرے آ بسٹہ، دا سلوک ءِ کنے ارغ ءِ کنا تسک۔ آخر کاری مولوی مسٹ، الاٹ بسٹ۔ کیہی سال تان پدی حج آ ہناٹ۔ اللہ ای ہندا اما ءِ خناٹکہ۔ تغ ٹی ہمیڑے سم مطلب ٹی، تغ ٹی خننگ ٹی it اما انت حال ءِ؟ پائے بس کنے دوست محمد اسی پا ہو، پائے نا طفیل اٹ اللہ کنا مغفرت ءِ کرے۔ اللہ، اللہ کنا مغفرت ءِ کرینے۔ او کنا اینگ، او کنا ایلم، نما ننا مغفرت نا ذریعہ ہرک۔ نما ننا مغفرت نا ذریعہ ار، نم کہ نن کن دا آخرت نا توشہ ار، نم کہ نن کن قیامت نا دے ئنا سرمایہ ار، ہرا دے آ کل نفسی کرور، ہمے دے آ دا نما ننا دوٹی ہلور، پر اللہ دافتا مغفرت ءِ کر، قرآن نا طفیل۔